دروت ءُ درابات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگت وش ءُ دراہ ءُ سلامت باتت، امروز ءِ بہاراں باتت، گم ءُ گڑتی مگندات۔ شرپند مرچی مئے بنگپیں گوں، آ گوں عہدی شاعری ہمگرنچیں۔ بلے ما جیڑیں کہ بلوچی عہدی شاعری ءُ بتل ءُ گوشتن، کہ استیں عہدی شاعری ءِ تہا بتل ءُ گوشتن چون کارمرز کنگ بوتگ انت۔ شرپنداں، بلوچی شاعری بزاں کلاسیکل شاعری ءِ سینگ ءَ یک انچیں گران بہائیں گنج ءُ ہزانگے کل انت کہ تاں سال ءُ زمانگاں درجنگ ءُ درآرگ بہ بیت، ہلاس نہ بیت۔ ہمے شاعری ءِ تہا بلوچ ءِ ہمک روچی بنی آدمی زند، دودمان، قدر ءُ کیلو، نیکراہ، بیپار ءُ معیشت، گل ءُ شادے، غم ءُ اندوہ، لیب ءُ گوازی ءُ زید ءُ کوچگانی ندارگانی کسہ کستیں گرنچ بستگ انت ءُ ایر انت۔ ءُ ہمے گرنچانی بوجگ ءُ ہمک چیزے پریچگ ءُ پہمگ ءَ سال ءُ کرن پدی بنت۔ آ دگہ کل پہ یک نیمگی ءُ ہمے شاعری ءِ تہا استیں گوشتن، بتل یک نیمگی۔ اگاں ہمیشانی تہا اندیمیں حکمت، دانائی ءُ دیدانک ءِ کسہ، رژن ءِ کسہ پریچگ بہ بنت، تہ کتابانی کتاب نبشتہ بوت کننت۔ شعر ءِ تہا گوشتن یا بتل جوڑ بوگ ایوکا ازمی، ہنرکاری ءُ زانتکاری نہ انت۔ اے ہما وہد ءَ گوشتن یا بتل ءِ کالب ءَ جاگہ کننت کہ ہمے کارمرز بوتگیں لبز گپ ءُ ہیالانی تہا ہمینچو توان ءُ طاقت بدارنت کہ آ گوں جہانگیریں بنی آدمی تجربگاں یکے دومی ءَ گوں ہمگرنچ بکننت ءُ ہمے تجربگ ءُ آزمودہ کاری یک ہاسیں وہدے ءِ استیں آ لکڑی ءِ دائرہ ءِ تہا بند مہ بنت۔ چہ کرن ءُ زمانگاں شاعراں گوں جوزگ ءُ مارشتانی درانگازی ءُ راستیاناں پدر کنگ ءِ ہاترا لبز ءِ تاگت ءُ توان کارمرز کرتگ۔ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کنت، تیشگ گوں پولات ءِ کڑیاں کار نہ کنت۔ گندگ ءَ وہے شاہ لچہ کار ملا فاضل ءِ لس شعرے، عام شعرے۔ بوت کنت کہ اے شعر چہ 100-200 سال ءَ پیسر یک لس شعرے بوتگ، بلے اگاں مرچی کسے ایشی ءَ بوانیت، تہ ایشی ءَ یک کواس، زانتکار ءُ فلاسفرے ءِ گوشتن ءِ ارزشت ءَ دات کنت۔ گوشے گپ ءَ یک مزنیں فلاسفرے جنگ ءَ۔ اگاں ما وتی کش ءُ گور ءِ زباناں بچاریں، فارسی دستونکانی تصوف ءَ بگر عربی ءُ اردو شاعری ءِ جہلانکی ءُ انگریزی لچہ ءِ ہم تہری ءَ، ہمے ربیتاں وتی دود ءُ ربیدگانی جوڑشت ٹہینتگ انت، بلکیں جہانی تک ءَ ہوں وتی نقش ءُ رنگ پدر کتگ انت۔ ہمک ربیت ءَ جتا جتا رنگ ءَ دنیا ءِ لبزانکی میراث ءِ تہا وتی بہرشت ہوار کتگ۔ اردو شاعری ءِ تہا چوشیں انچیں شعر ہست انت کہ چہ زمانگاں پیسر گوشگ بوتگ انت، بلے اے ہمک روچی زبان ءَ لس وڑا، عام وڑا انچو کارمرز بنت، نہ گوشے کہ شعر انت، گوشے کہ بتل ءُ گوشتن انت۔ من شمارا اشانی بازیں درورے دات کت کناں۔ لہتی شعراں دلگوش کنے کہ باز جاگہ اشانی مرچی شاعرانی نام زانگ نہ بنت، بلے گندے کہ اشاناں راجمانی سروک، سیاسی سروک، شاعر، ادیب، عام مردم کارمرز کناں۔ غالب ءِ شعر انت کہ ہم کو معلوم ہے جنت کی حقیقت، لیکن دل کو خوش رکھنے کو غالب یہ خیال اچھا ہے۔ دل کو خوش رکھنے کو غالب یہ خیال اچھا ہے۔ ہمے رنگا اے شعر ءَ شما دلگوش کن ات۔ اے بلکیں ہر جاگہ ہمک زمانگ ءَ وانگ بیت۔ میں اکیلا ہی چلا تھا جانب منزل مگر۔ میں اکیلا ہی چلا تھا جانب منزل مگر، لوگ ساتھ آتے گئے اور کارواں بنتا گیا۔ اے شعر ءَ شما زانے کئی شعر ایں؟ جی ہو، مجروح سلطان پوری ایں۔ مجروح سلطان پوری ءِ شعر ایں۔ ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام۔ او وہ قتل بھی کرتے ہیں تو کچھ بھی نہیں ہوتا۔ کئی شعر ایں؟ اکبر الہ آبادی ءِ شعر ایں کہ اکبر الہ آبادی ءِ کہ استیں باز سلیسیں و سادگیں شعر، بلے اے شعر ءَ تو درست۔ یا علامہ اقبال ءِ، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ اسکولانی تہا، مکتبانی تہا، نیکراہی مجلسانی تہا علامہ اقبال ءِ اے شعر چو گوشتنی ءِ وڑا وانگ بیت۔ یا کہ غالب ءِ اے شعر، عشق نے غالب نکما کر دیا، عشق نے غالب نکما کر دیا، ورنہ ہم بھی آدمی تھے کام کے۔ مرچی باندا اے شعر کہ استیں مثالانی، درورانی، گوشتنانی، بتلانی رنگ کارمرز باں۔ یا کہ رگوں میں دوڑنے پھرنے کے ہم نہیں کاہل، جب آنکھ ہی سے نہ ٹپکے تو پھر لہو کیا ہے؟ غالب ءِ شعر۔ و باز جاگہ کہ استیں ما اشاناں کہ استیں نبشتانکانی سرحال گندیں، اردو ءِ نبشتانک۔ ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، بہت نکلے میرے ارمان، لیکن پھر بھی کم نکلے۔ پدا مرزا غالب، مرزا غالب ءِ چوشیں شعر سک باز انت کہ ہا آہانا چو گوشتن ءِ، کوٹیشن ءِ، سینگز آنی کہ استیں شکل زرتا۔ زندگی زندہ دلی کا نام ہے۔ امام بخش ناسخ ءِ شعر ایں، زندگی زندہ دلی کا نام ہے، مردہ کیا خاک جیا کرتے ہیں۔ اے لہتے درور اتاں اردو شاعری ءِ۔ بلوچی شاعری ءِ تہا لبزانک ءِ یک مزنیں ہزانگے چیر و اندیم انت۔ بلوچی شاعری مہلوک ءَ چہ وتی گوست ءِ زمانگ ءِ دودمان، دود و ربیدگ و راجی قدر و کیلواں کہ استیں ہمگرنچ کنت۔ شاعری بلوچی لبزانک ءِ پر ارزشت تریں بہرے کہ ایشی ءَ گوست ءِ زمانگ ءَ ہوں رسانک بزاں ابلاغ ءِ جوانیں کرد وتی وڑا پیلو، وتی پلوا بستگ و انگت و ہمے کارا کنگا انت۔ بازیں شعر چہ وتی حد و حویلا در کاینت۔ آ چہ وتی شعری کہ استیں کالب ءِ تہا در کاینت و گوشتانی یا بتل جوڑ بنت و دانائی و دیدانک ءِ درشانا مچانکی دروشما زانشت ءِ سرا نقش جوڑ کننت۔ گوشتن چی یے؟ گوشتن بزاں انچیں لہتے لبز یا گالرد کہ اندیمیں راستی یا زند ءِ درونت یا سبکاں گوں گونڈگری ءَ گوں اختصار ءَ لہتے یاتگاریں کشک جوڑ کننت کہ تاں کرن و زمانگاں بنی آدم ءِ مجگ ءِ سرا نقش و نشان جوڑ کننت و پدا ہمے شعر جہانگیریں، بزاں یونیورسل بستاری ءِ واہند جوڑ بنت۔ چونکہ ملا فاضل ءِ اے شعر ایں۔ اے شعر گل خان نصیر ءَ گوں عبداللہ قہار ءَ ہمگرنچ کتگ، وہدے کہ سید کہ استیں اے شعر ءَ ملا فاضل ءِ شعر لیکیت۔ آ شعر چوش ایں کہ کوہنگہی کوہیں کلات، کوہنگہی کوہیں کلات، کسی پت ءِ میراث نہ انت۔ ما گوں سگاراں گپتگاں۔ یا کہ رحم علی مری ءِ اے شعر انت، جوان نہیں جنگانی بدیں بولی، جوان نہیں جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ دوستاں، شاعری ءِ تہا چہ گوناپ کشی، شبین و چہار بزاں تشبیہ و استعارہ، شافگری، فلسفہ، لیکہ و جبزگاں ہمے وڑیں گوشتن یا بتل سرکش انت و پدا ہمے شعر مچانکی گیرشت یا میموری ءِ کہ استیں بہر جوڑ بنت۔ و یک پدریچے ءَ تاں دومی پدریچ ءَ سر بنت و ہمک روچی گپ و تران ءِ تہا کارمرز اوں کنگ بنت۔ نوں بلوچی شاعری ءِ تہا کارمرز بوتگیں بتل و گوشتنانی گپ ءَ بکنے تہ اے ردا واجہ شیرگام ءِ گوشگ انت، آ گوشیت کہ بتل باز وڑا رواج گپتگ انت۔ ایش کسیں دانا و عقلمندیں مردمانی گوشتن انت کہ آہانی تجربہ و زانت ءِ آسر انت۔ شاعر و زانتکارانی شعرانی بند و بہر انت کہ آ علم و پہم و تجربہ ءِ شون ءَ دئینت۔ بازیں بتل وہد و حالتانی پشگرد ءَ کہ استیں رواج گپتگ انت۔ اشانی شری و گندگی ءِ شاہیم وت دود و ہما قوم ءِ تاریخ و آئی ءِ وجود انت۔ قوم ءِ ہمک روچی زند، آئی ءِ چاگرد، آئی ءِ زانت و آئی ءِ آزمود ہم اے بتل و گوشتنانی بنیات جوڑ بنت۔ کسہ و داستانانی کردار یا ہمے کردارانی مزن مردی، برامدگی و غیرت مندی ہم بتل و گوشتنانی بنیات جوڑ بنت و مردماناں تاریخی پہمے دئینت۔ شاعرانی گوشتگیں شعری بند کہ آ فکر و فہم ءِ شون دئینت، مردم آہاں گوشنت۔ و مدان مدانا اے شعر بتلی شکلے زورنت و ہر کسی دپا بنت و دیوان و مجلساں گیر آرگ و گوشگ بنت۔ کسہ و داستان ءِ آسر بتل و گوشتن ءِ صورت ءَ دیما آرگ بنت و چراہاں السی زانت و فکر دیما آرگ۔ قومی زانتکار، کواس، میر و سردار، فلاسفر و داناہیں مردمانی گوشتن کہ آہانی زانت و پہم ءِ آسر انت، ہماہانی گوشتگیں گپ انت و انچیں واقعہ و حالاتانی سرا انت کہ ہماہانی سرا گوستگ انت۔ اے گپا واجہ شیرگام گوشت۔ بلے بلوچی ءِ تہا اے تاں بازیں شعرانی بنداں روان کننت و بتل یا گوشتن جوڑ باں۔ مثال ءِ ہبرا پہ درور ما لہتے شعر شمئے دیما کاراں کہ شعرانی توکا بچارنا کہ ابدر و 70 کوہ بگوازینے، ڈاڈر ءِ جمپاں گر سرا زیرے، پہ سرگ زریں چیدگے بندے، نیمگا آزمان ءِ پدگ بندے، سربرے استینا جن ءِ تحتا، پور و استاراں پہ استرگ سندے، ہار و میرانا پہ گدار گندے۔ نوں اے شعر ءَ بچار نا۔ یا کہ سنگ ریزنت من دور بنیں چاتاں، سنگ ریزنت من دور بنیں چاتاں، کینگ چہ مردانی دلا کزنت۔ بلے سنگ ریزنت نے کینگ ءَ کزنت۔ تو بچار، اے پورا یک گوشتنی، مطلب، سنگ ءِ سرا کشتگیں لکیرے۔ گڈیا گوشی کہ کینگ ماں مردانی دلا جاہاں۔ واجہ عبدالغفار ندیم کہ بلوچی ءِ باز نمیرانیں نبشتہ کارے ات، آ گوشیت کہ بتلانی یک مزنیں بہرے کوہنیں شعرانی بند انت کہ درائیں شعر مہلوک ءَ یات کت نہ کتگاں، بلے دل پسندیں بند و کڑیاناں مہلوک ءَ یات کتگ۔ اے ہم باز شرپ ءِ گپے پہ بلوچی لبزانک ءَ کہ بلوچی شاعری ءِ کہ استیں آ شعرانی بند، انچو کہ واجہ غفار ندیم ءَ گوشتگ، آ کہ استیں بلوچی شعرانی بند کہ استیں آ بتل جوڑ بوتگ۔ آ گوشی کہ منی بارہ آ دیمترا گوشیت کہ منی گوشگ اش انت کہ انچو کہ بازیں شعرانی بند رندا بتل بوتگاں، ہمے وڑا بازیں بتل ہم شاعراں وتی شعرانی تہا کارمرز کتگاں۔ تو ہا کسے مرچی مئے لبزانک ءِ سینگا نقش انت۔ نوں بلوچ ءِ کرا شعر پیسر آتکگ یا بتل، اے ردا مئے بلوچی زبان ءِ، اردو زبان ءِ جوانیں نویسکار ساگر رحمان ءِ گوشگ انت۔ آ گوشیت کہ بتل ءِ تاریخ شعرا چہ پیشتر انت و ہمے مئے روایتانی آ اولی کڑی بندیں زمزیل انت کہ نی ایشی ءِ زیلانی کہ استیں ٹکر آلی پما پش کپتگ انت۔ و ہمے پش کپتگیں ٹکرانی اندرا علم و حکمتانی زمین آزمان کبل انت۔ بتل و شعر ءِ دگری ایش انت کہ شعر وتی اندرا یک ریچ و موسیقیتے داریت و بتل وتی غیر موزونیت و نثری و علم و حکمتی بیانا انسان ءِ شعوری سیلزاں جیڑگانی یک پراہیں جہانے بکشائیت۔ واجہ غلام فاروق ءِ گوشگ انت کہ واجہ غلام فاروق ءَ بتلانی سرا باز جوانیں کارے کتگ، کلاسیکی شاعری ءِ سرا، شاعری عہدانی سرا۔ آ گوشیت کہ بلوچی کلاسیکی شاعری ءَ بتل و شعر ءَ ابید دگہ ہچ چوشیں تہر نیست کہ آ وتی ڈیل و ڈول ءِ دگری ءَ گوں وتی ہستی ءِ شاہدی ءَ مکملیں رنگے ءَ بدنت۔ شعر و بتل ہر دو وتی وتی ویدانیت ءِ سیمسران انت۔ البت چوش ضرور گندگ کیت کہ جاہے جاہے شعر ءَ بتل چیر ترینیت و وتی اندر ءَ جاگہ دنت و چوش بیگ ءِ سبب اے بیتگ کہ شعر ءِ توار چہ بتل ءَ بزتر اتکگ و ہمے توار ءَ رند ءَ بتل ءِ ویدانیت کہ استیں چیر ترینیت و موزونیت ءِ زیل و زمزیلاں گوں بست و وتی اندر ءِ یک کوٹی ءَ قید کت۔ سید ہاشمی ءِ ردا، سید ہاشمی گوشیت کہ بتل ءِ بزانت ءَ گیشینیت کہ انچیں گپ کہ گیشتر چو کہ لچہ ءِ جتکان انت کہ یک بوتگیں کارے یا سرجمیں چیزے ءِ بارہ ءَ انت کہ پہ دگہ مردمے یا کارے ءَ گوں ہمیشی ءَ ہمدرور کنگ و ہمے گالاں پہ دروری گوشتگ۔ دروری گوشگ۔ انچوش کہ ہر ءِ سواری چک ءِ ملائی، نیستی ءَ شمبوگ ءَ انت۔ چہ دگرگی وار ءَ وتی دیوال۔ اور نہ گوارنت، ساچانش وش انت۔ باز جاگہ ءَ ایشی ءَ متل ہم گوشنت۔ اے گوشگ ات سید ہاشمی کہ آئی ءَ بتل ءِ مانا ءَ سید گنج ءِ تہا نبشتہ کتگ۔ شرپداراں، نوں چہ عہدی شاعری ءَ، اے شاعری ءَ، عہدی شاعری ءِ لہتے شعرانی بنداں ما شمارا شون دئیں کہ نوں آہاں وتی جاہ و بستار چو بتلے ءَ گپتگ۔ نوں آ گوں ہدا بزانت، انچو کہ زانتکارانی گوشگ انت کہ اے چہ پیسرا بوتگ انت و رندی شاعراں وتی شعرانی تہا کہ استیں جاگہ داتگ انت۔ یا یک بری شعر بوتگ انت و رندا کہ استیں اشاناں بتل ءِ کہ استیں دروشم، شکل و دروشم زرتگ۔ ما کلاسیکل شاعری ءِ دریگ ءَ سرکشیں و چاریں کہ مرچی ہمے شعر بلوچ چاگرد ءِ آدینک ءَ چون پیش دارنت۔ گڑا دلگوش کن ات۔ ملا فاضل گوشیت کہ غم حیالے و عاشقی چاڑے، غم حیالے و عاشقی چاڑے، اے دگہ شغل و آ دگہ کارے۔ یا کہ ماتی اگاں ستر تیماری، ماتی اگاں ستر تیماری، سربندی دو جاگہ بندی، بچی اگاں توامی بیاری، نیک چاکر و لاشاری۔ تو بچار اے شعرانی بالاد، ایشانی وزن ءَ بچار۔ یا اے شعر ما پیسرا ونت کہ ہبدر و ہپتاد کوہ بگوازینے، ڈاڈرے جمپاں گر سرا زیرے، پہ سرگ زریں چیدگے بندے، پہ سرگ زریں، بچار، پہ سرگ زریں چیدگے بندے، نیمگا آزمانے پدگ بندے، سربرے استینا جنے تہتا، اور و استاراں پہ استرگ سندے، آر و میرانا پہ گدار گندے۔ نی شعرانی تہا استعارہ، مبالغہ، شبین، اگہ شعری صنعتانی حساب ءَ تو بچارے شعرانی تہا چی چی مان نیست۔ اشانی مطلب تو پدا اگہ اشانا بتل ءِ کالب ءَ، گشتن ءِ کالب ءَ ایر کنے، آہانی وتی یک مزنیں کہ استیں ارزشتے کسے دارت۔ و منی ہیال ء اے بلوچی شاعری ء مزنی ایں کہ آئی ء وتی سینگ ء اے وڑیں چیزاں جاگہ داتگ کہ آ مرچی گوشتن ء مئے کماش پیرین ہمے شعرانی بنداں کلگ و کوچگ ء انگت ء کستیں کارمرز کناں۔ یا اے شعریں حمل جیئند ء کہ شمبے و 16 سر مشود براتانی گوار، شمبے پہ براتاں شوم انت و 16 پہ پت ء۔ اشیا کستیں اے شعر ء و انگت ء مئے کلگ و کوچگاں کستیں کماشیں جنی آدم گوشاں۔ دور پرا ہچ کسا نہ اوشتاتاں۔ دور پرا ہچ کسا نہ اوشتاتاں۔ دور پرا صدگنجیں سلیمان ء، دہر پرا سوگات ء روکین ء۔ کوٹیشن ء پورا جوڑ بی۔ سانگ پرا راجی واجہاں گنجاں۔ سانگ پرا راجی واجہاں گنجاں، پہ نزانتکاراں بیرگیں رنجاں۔ یا کہ شان پرا میریں چاکرا زیبنت، تردگ پہ سوگاتاں ہزاریگاں۔ اے تی کلاسیکل شاعری ایں کہ حالی چہ پولنگاں پلک شود انت۔ اے بتلی دروشما کارمرز بوگا۔ یا کہ آ مرد کہ میاراں جلاں، نیمروچ ء نہ وپساں کلاں، دوست و شرسریں گراملاں، سیری منہاں سارتیناں۔ آ مرد کہ میاراں جلاں۔ یا بیلارا رگاماں گورتا، بیلارا رگاماں گورتگ، ککے دامنا ہور بیتگ۔ سبزنت زامرو لمبنت میسک، شرنت پہ تئی ڈاچیاں۔ لڈ و لڈ کن و ناکو زتک، لڈ و لڈ کن و ناکو زتک، لڈ و لڈ کن و نزیک بیا۔ نزیک بیا پما داوایا۔ تو اے چونی مطلب ایک انویٹیشن، یک دعوتے کہ سندھ یک دیگ بہ بوگا ہیں۔ یا ادا گوش دار۔ نو کسگے واما مکن، ہم سردرے ہمراہ مبو، باراں پہ ہشک برا ملڈ، من دور سریں کورا مدار۔ تو اے کستیں، اے گپ یا شعر کستیں، اے باز شنتو کا فلسفہ باز مانے۔ آ مرد کہ زالان گرنت، ذوق کرگزانی شیرن انت، وابش پلنگانی سر انت، زالش حضوری نوکر انت۔ دار پہ سر و بڈ چن انت، شیطان گری ہر انت۔ بے پالاں ما باران برنت، بلے ہا مرد کہ ہونان گرنت، بیزار چہ چکان کننت۔ بوپ و مزن دریں جناں، بچاں گوں شاہیں گوانزگاں، میتاپ و شاہی کلگاں، لانک بستگ و چاڑک کہاں، لانک بستگ و چاڑک کہاں، روچے دوبر ڈاہ کناں، گوپشیں شپاں آہ کشاں، پر دژمناں نیش درشاں، بیٹ پہ کلاتان برن۔ بورش ادا گوش در استعارہ چہارہ۔ بورش سپیدیں چبوان، چہ 10 سری بوراں گین، آریپش گیڑیں اسپر انت، بچش گچینی گونڈل انت، زاماتش شلیں ہنجر انت۔ بوپے بدل سبزیں سک انت، از بوپ و بالشتاں کہ انت، سرجاہش زنڈیں نیلگاں، برزیں حصارانی سر انت۔ او امبارش ناراہیں گر انت، آپش زہانی چمگ انت، آپوارش پیشی کنڈو انت۔ کوہ انت بلوچانی کلات، گٹ انت مہراں چپ و راست، چہ بان و بادگیراں کہ انت، چہ بان و بادگیراں کہ انت۔ یا کہ انچش کناں گوں دژمناں، ایک کتگ گوں ہرزناں۔ رکشا گوں کوہیں جنتراں، گرمیں لیوار گوں چلراں، گرکا گوں سیاہ موریں بزاں، بز گوں کہوری شنگراں۔ و من انچشیں کارے کناں، من انچشیں کارے کناں، بانز گوں کپوتی ولراں، بانز گوں کپوتی ولراں، آسے من گون داراں لداں۔ امیجری ءَ بچارے، مطلب شعرانی۔ او آ دگہ گپے کہ آ ما سرحال ءَ کہ ما گپائیں، آ دگہ چیزاں بل۔ یا کس گبرے پہ گاری ءَ نیلیت، من وتی حریفیں پت ءِ بیراں چون کلاں گوں دژمنیں مرداں۔ ہاں؟ کہ بیر منی چمانی تہا گرداں۔ ما کہ استیں شعر ءَ اے کہ گشتن و بتل کہ استیں جوڑ بوتگاں، آ دگہ شعرانی، آ دگہ لوازماتانی بارہ گپا نہ ایں، یا کہ ہم برت و کرگ پل کتنت، زہریں کرگ آپ داتگنت، بے موسما پاد اتکگاں، کمبر ءِ مات کہ استیں شعرا گوشگاں، بے موسما پاد اتکگاں، شاعر ءِ زبان، بے موسما پاد اتکگاں، گوں ہم سروگاں رستگاں، سال ءِ سرا بر بیتگاں، سال ءِ سرا بر بیتگاں، برمشک موراں وارتگاں، برمشک موراں وارتگاں، تو نیستیں برانش لذتے۔ کمبر ءِ مات کہ استیں، کمبر ءَ کہ استیں، گوشت کہ اگاں تو مروئے سدیچ ءِ کنڈگ ءَ، آہی شگان ءَ۔ یا کہ شے مرید ءِ شعر انت، داداں ما مرد دینت کہ پیریں پتاں داد داتگ انت، داد داتگ و بخشاتگ انت۔ اے نوں مئے چاگرد ءَ اے شعر گوں ہمینچو کہ استیں ہمگرنچ آں کہ اشاں تو سست نہ کنے۔ یا کہ تانہاں پولنگ نہ بیت مرد بے وزیر، عیب انت پر راجی واجہاں دوکا و دلیر۔ و اے بلوچ ءِ کہ استیں کوڈ جوڑ بوتگاں، اے کسٹمز جوڑ بوتگاں، اے سوشل ویلیوزانی تہا کہ استیں مانا گوں۔ آ نا کہ گومزاں وارتگاں، راستاں کہ پاتاں کپتگاں، آ زال کہ مرداں گپتگاں، چیر چادراں کنزینتگاں، نرمیں گورش موڑینتگاں۔ و گور چہ گورا شورینتگ انت و بچ و جنکش آورتگ انت۔ مطلب، یک جنی آدمی وتی کہ استیں بے گناہی ءِ ثبوت ءَ دئیگ ءِ ہاترا چونیں کہ استیں مثال پیش کنگ ءَ۔ مہناز ءَ گوشدار، چی گوشی؟ چابک پہ ما مستیں لیڑواں شر انت، پہ ہما ٹی و ٹمبری چکاں یا ہما بدکاریں عطائیگاں، نئے منے مہن جانا دنانیگا۔ مہناز ءِ مطلب اش کہ تو اگاں آئی ءِ زبان ءَ باز گوشی کہ شعر آئی ءِ جندیگاں یا کجام شاعری ءَ نبشتہ کتگ، مطلب انت کو باز مان ہما انجیراں پتن تاکیں، یا کہ عیباں ہما بیکاریں جن زیراں، سیاہ مکسکاں کہ کپتگاں شیراں، و سیل کنان انت گوں پوپل و ہیراں، کندنت گوں دیوانی رموز گیراں۔ و تانا و پولنگ پہ پت و پیراں۔ و ازمش نابود و نشتگ و دیراں، و سمہیں جودان کننت حیران، بستگیں کلان کننت ویران۔ مطلب کلاسیکل شاعری مئے بلوچی ءَ اگاں آئی حساب ءَ تو بچارے، انت دست جنگ نہ بوتا، آئی سرا کار نہ بوتا۔ پدا مہناز شعر کہ لٹ پرا جونگیں لیڑواں شر انت، چابک پرا تازیاں ہزاریاں، نے کہ منے مہناز ءَ دنانیگا، مہلب و مسک و امبرانیگا۔ ای ہما پیسری شعر ءَ گوں ہمگرنچ انت۔ یا کہ عشقی گنوک دراہ نہ بنت، دراہ بہ بنت، برجاہ نہ بنت۔ شے مرید کہ آنی عشقا دیوانگ بیت۔ ادا گوشدار کہ آ گواراں کہ تنگہیں برات نیست، گوشے کلاتے کہ واجہ مان نیست۔ حکمت، دانائی، سوج، اور وتی چاگرد ءِ پلگارگ ءِ ہاترا چچو کہ استیں مزنیں گپ جنگ بوتگ۔ ہما شعرے کہ ما مہناز ءِ مثال ءَ دیگا اتاں، اش ات کہ من ہما انجیراں پتن تاکیں، پرس پہ ما کوہانی سرا رستوں، گیشتر پہ ما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ، بشامی ہوراں بنڈ نہ میسینتگ۔ وتی بے گناہی ءَ کہ است ثابت کنگ ءِ ہاترا چی گوشگا ایں مہناز؟ یا کہ من رواں چارائی سرے ننداں، بلکیں وتی ملکی مردمے گنداں۔ اے شعر کہ استیں باز رندا زہیروکانی تہا کارمرز کتگ مردم۔ یا اے شعر ءَ گوش دار کہ اوک اگاں پہ زور انت لدی چرتگ، اوک اگاں پہ زور انت لدی چرتگ، آپی من نرکاش ءِ بنا وارتگ۔ مردم اوکا ماں جنگلا نیلیت۔ آ و دوریں گپے کہ کسے اوکا بنجاہ بہ بندیت نا، اوکا کہ استے وتی جنگلا نیلیت۔ شربنداں مئے اے سرحال کہ استیں، من سرپد باں کہ دراج روان ایں، چوشیں درور ما اگہ کلاسیکل شاعری ءَ پٹاں بکنیں، چاراں بکنیں، چوشیں درور سک باز ایں کہ اودا شعر کہ استیں بتل ءِ دروشم ءَ، گوشتن ءِ دروشم ءَ، کوٹیشن ءِ دروشم ءَ کہ استیں کارمرز باں، آ کہ استیں شاعراں کہ استیں وتی شعرانی تہا کارمرز کتگاں۔ چونکہ زندگ ات تو ہولمبے ندات مچی، مرتگ نوں ہوشے من گورے تنچی۔ نوں اشاں کہ استے چارگ و تپاسگ ءِ ضرورت ایں۔ اشاں پریچگ ءِ ضرورت ایں۔ اشانی تشبیہ، شبین، چہر، بزاں استعارہ، و اشانی تہا ہما کہ استیں میسج، پیغام کہ استیں دئیگ بوتگ اے شعرانی تہا، چے گوشگ بوتگ، اے شعر چے گوشگ ءَ آں، اے مرچیگیں چاگرد ءِ واسطہ کہ استیں چون فٹ بوت کناں۔ شرپنداں مرچیگیں ہاترا ہمینچو، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.